أرئيست زينة قدمي 3 عامات تزتفرم سممع بريتوريا مولو بمولو مفراسو أقبال قال ود بحوحات ميكيل أسكورون قليزو أبل علي زتفلي حساب زسقمو نتفتي محبراو ميديا غازيزينياتاتن بوليتيكينياتاتن تتناخيرو زغز الزلوني عفنا وفري أكال أتبع الزيرو تولرانس تباهيلو زتاقلت أي تباهيلو أب مأخلاي مبرق زكار زلو قجد أب حدقنيا بركي بس يحولو كبل وانا دايركتر ود بطعنا عالم دكتور تدروس الحانون قليسو سلام تعنا بالي كبرات تخطاتلتنا دمزتن تبي التلفزيون لومي نمقابيت 14 شمونتن زحزنا يوم زيناتات جميرنا لنا نختكتاتولنا بخبرنا عدم حبيروكم زنح بلا اساس فلما ملختي اقلقلوت فانو تግራይ تبي ناباهم كنبل سممع بريتوريا زفرمو حيلتات نتغباراونت از سممع كتغو ناي كل غزي صاوعيتنا ناي كل شاب ميديا دفيتنا نكون تخونه زلنالو فلي مدرخ ግን از صاوعيتن دفيتن زي لعل زخونه يكون اجندا قدامنت كوهاو زغدد خوينو رخيبنايو لنا تسمع معتي اتناي سلام سند كابتاس تسمع معلا قصبه جميره تخصو ططو زبلت كون تخونه اتخالي نتخصون كيناتن بعاويو مخنيات زخونه بوليتيكاو تقارنو ግን ملاش كيتبهاو እዩ 3 عامታት زليقو زلو دحر 3 عامታት ابزح الساعات اتا ططو زبلت تخسون هيودق حنت مهصنون كيترف بليعه اتا حتوታት حزب تግራይ ክትምልስ ዝተመድመደት ባይታ ሰላማው ቃልስውን ጸቢባ ክንድ ዑንቂ ቀሪያ ህዝቢ ሕዝውን ኣብ ሰለሕታው ጽንታ ከኣቱ ግድን ኮይንሎ ነዝውን እዩ እዚ ዘለናሉ መድረኽ ኣጀንዳታት ፕሪቶሪያ ቀዳምነት ክረኽቡን ብኺናት ክፍታሕ ዝኽእል ሕቶ ብዘይ ምህላው ተስማዕማዕቲ ምእንተት ሰላም ዝናፈቐ ህዝቦም ባይታ ክሕዙ ምጽዋዕ ኣድላይ ኮይኑ ተረኺብሎ ተዋዓልቲ ሓይልታት ተቃራሪቦም ክሰርሑ መደብ ሒዞም ትልሚ ሓንጺጾም ክወፍሩ ነብስ ወከፍ ዝገብሩ ወርክብ ኮነ ዝውስንዎ ውሳነ ህዝቢ ክፈልጥ كجبرو أبي سفيح متأمان خوينهم بوحدو أبتاس ممع زلوا أجدست نتفتات كفتسون بزي مخالهم تزخف مكران كتحاسبوا زخبد هيوتن أبي العلي اتبزي حاتيات جبن استفرد هزبي يورد نرق لنا زم توعلتين أبنا تمزاولتي بوحس من قدن بخبر مملاس أبز ملكات فاتنيا يقلشوا نسقي عنكفو نسقي باي بحالو جزات مريت تجراي كتشرارفه نفس واننتو أبي مملاس ملكات فاتنيا يقلشوا نسخبا باي بحالو بجت يخون مهيا نداد يخون مدابريا كحسا يخون لمعات وزت زملكات وسنت أجندات تفاعثنيا كإلا شلومن لعلن تحت تتبهاللومن يرأيو أنا يكون كن السوق يبهالو إذا اللي خن وطرن إذا زي مزراب موسانن مفر الراجن إذا كمسألة أي مرة أي نخينات مدلواتن نسان أبس مع بريتوريا استقمت عمسرة ونت وفتات مفتاح مويترف نقول لهم زود لعل كل دما حزب زي بالكازة الرفوت إيد مخانو كرداء فقادن يازخون حيلي أي رأين زلو أتقداي بوليتيكينياتات كوينو أبي قرن صحين أبي جوهن بخياتن زلو حزبي حزبون أبي سلحتها وصنتان هاللو حزبون سفرتي كاب مريت ماتهم أوصيخا عطقات كاب بيت ماتهم أباريرخا زي حقاو من محدار أفريسكا نجارات كلن نابك قدمت قمت كل تشعن 10 سلسنا زنبرم كونتات مليسكا سلام ممصاء بوليتيكاو طرح زي كونس سباو حربنينت نحلو حزبي أبتا زلوا نايت فات مقلو خصنح مغوار كم تنقاد راس قبر هيوت باي كداين زبلو منبر شوان تግራይ كم حزبو يريون طرح زي كونس تاريخ زي يرسعو بهراو بدل ناب مخان سغاغر زل حق خوينلو مملاس تمزابلتن موحاس غزاته حدነት تግራይን ዝኾነ ሓይሊን ፖለቲካው ድሌቱ ይክጥቀሙ ሊልካ በምስጋ ካብ ትረኽቦ ጥቕሚ እቲ ነዚ ውሳነ ዚ ብሙሳንካ እትፈጥሮ ሃገራዊ ሓደጋ ከም ዝዛይድ እቲ ሓደጋ ምስተፈጠረ ክርድአካ ዝግባእ ሓቂ ክኸውን ግቡእ ኣይነበረን ምምላስ ተመዛበልትን ምርግጋጽ ግዝኣታዊ ሓድነትን ሕዚ قدمي 3 عامات ዝተፈረመ ስምምዕ ፕሪቶሪያ ሙሉ በሙሉ መፍራሱ ኣቀባሊ ቃል ውድብ ሕውሓት ሚካኤል አስጎዶም ገሊጹ ሚካኤል ኣብቲ ምስልሳን ውድብ ሕውሓት ሚዲያ ወይን ዝገበሮ ጻኒሒት ትግራይ ሕዝ ገጢምዋ ዘሎ ሓደገኛ ማሕበረ ቁጠባዊ ጸጥታውን ፖለቲካውን መድረኽ በዝርዝር ዘብርሃ እንትኾን መንግስት ፌደራል ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ንምእዋጅ ሙሉእ ምድላውን ክባን ይገብር ከም ዘሎ ብሪሁ ቅጻይ ቃል እቲ ፖለቲከኛ ናባኹም ክነብል ውዕል ፕሪቶሪያ ኣብ ጽባሕ ስምምዕነት ምፍራስ ጀሚሩ بتعمل ملستኛ ዝኾነ ኣብቲ ድሕርቲ ውዕል ፕሪቶሪያ ንምፍታሕ ዝተመኮራ ጸገማት ኣለዋ እየን ተንሕዚ ዝእሰራ ዘለዋ ናይ ባንኪ ናይ ቴሌ ናይ ትራንስፖርት ወዘተ ወዘተ ዝብላ ማለት እዩ ተመሰረታዊ ኣጀንዳ ናይ ውዕል ፕሪቶሪያ
ግን يتجمرن كاب بقحته تعتقد تطوي لا دمصتي تاين سمعن زلنا تا ناي سبيلكي تاموت ግን بتصالح تاوص انت تقصيلي كاب صبحت وعل جمير مالتي سلازي وعل بريتوريا ببدرجو زلوا ነገራት ፈጺምካ አመጨረሽኡ ና ፖለቲካው ልዝብ አቲኻ መበገስና የተጸገም እንታይ ምዃኑ ፖለቲካሊ ተገምጊሙ አመፍትሑ ድማ ፖለቲካሊ ክፍታሕ አለው ይዝብል መመጨረሽኡ እዚ ነይሩ ማለት እዚ የለን ፖለቲካዊ ዲያሎግ ወዘተ ወዘተ አይተገበረን ጥራሕ ዘይኮነስ ከይዱ ተወራ ተታይት ተዋዓላይ تسمع معي بارتي حوحتون ያው ሕጋውነቱ ተዘሪዙ ይዘለው ማለት ሰው ጽባሕቲ ስምምዕነት ውዕል ፕሪቶሪያ ፈሪሱ ሕዚ ከይዱ ኣብ ምንታይ ይበጽሕ ዘሎ ያው ተኹስ ተጀሚሩ እዩ ዓፋር ውግእ ተጀሚሩ እዩ ጸለምት ውግእ ተጀሚሩ እዩ ናይ ድሮን ውግእ ተጀሚሩ እዩ حزبون طعمي متأنا سفيح مدلاو نايس على نخال أي وجه مدلاو يكبر الله تحصل عن كبان تعتاز بالكيا حزبي مسرت أو شيء قطع زبها بتجري حزبي بجت برلمان زصدق أو حجاو بجت تجري ملو تطبيروي عندي وارح بانكتات كرش ألبا خوخنا بعض خوخنا غيروي سخونة ATM بتجري حزبي تركبني تسرح بانكتات كرشي يهبان زلوا هوسبيتالات عندنا تكالات مدحان سينا تطويلين زلوا كلهم أو تجراي كتعطاتو زجبوهم هذا تجراي نمدكار زتقوم مسارحتات بمولا هذا أو تجراي يفصم يوم زلوا سطر حزي كونس بوزيد دخيمك بحيلي ببرت بوق قبيلك تهزبي እንደገና خصنتنا يمغار مدلاون يغبر يزلو ስለዚህ حزوين كخر انت الله وعل بريتوريا 100% فريسي يلا بتحزي صلا ازغورو زلو منقساس مدلاون خويناتن دما صገማተና بسلام ናይ مفتاح تسفا 0% ወጽሕ እዚ 0% وزي قبها انتلو كم تجراي كم حوحات حزبون سلام كسفن يخيل يايلو ناو تشبط تجاوراو نزا سجر حيلي ندحر مصيو سلاماو حيلي او سخونه ساعات اوبنينج تمنقدي بتو ناي صلا منقد حزقن دحر هزي بسلام ناي مفتاح عدلو زيرو عدلي زلو زيرو عدلي زبلكا زلو مغنياتو كاب طرف سودان جميركا كسكع طرف عفار زوريا ملو مستغراي زواسنو خبابيتات اصوارن سراويتن زختلو زلو مالتي ملو مدلاو ناي وغي يزغبر زلو مالتي ملو مدلاو ناي وغي يزغبر زلو مالتي سو نو مور بريتوريا ناوزول درجه يبصحي زلو بسنكمن بسنك صلاي بتزامد زينا أبلع لحزب تجري زبصح زلو مكران ጸገምን ዝፍታሕ ንመሰረታዊ ሕቶታት ህዝቢ ግቡእ ትኹረትን استراتيجيك وفرم بمقبار مخاني قلت وعليه سلام بريتوريا بناي تجري جزيف ناي مدردار عقمي ناب تكبار كغير زنبرت أجان تخونه أب مريح إن تجري بستفترة ناي وشت بوليتيكاو أجام جن توعلك حنشش حزبون أبغى علي سلحتاوي أنت كرجرج مخنيات خوين تباهلو بتدقاقام يزرب TBS TV أب حلوف مرباتو برتات سلام أب تحتي زبل رأسي أب زي مريتهم سفيرهم زلو سفرت موسى زي حقاوان عتقاتن زي حقاوان من محدار مفراسنا بزمسلو مملاسن بدحرزي دما تمازغ على ملوء كبرون دحنوتن حليخانا بمريتون بيتون مملاس كم قل في برتات سلام يوسدو كنبل مسبس أبناء يذكر زي أب زي خونلو بايتا بفرمت سممع زرعي زلو وطر الندرن هزبي قداي خالق زركينات خون سلاز قبرو عادة بكحزو ناب بيت عيونا مسيوم حساب زهبو بركت زبالو مهورات يقلزو
እዚ ከምዚ ሉ እንተሎ ህዝቡን መንእሰይ ይፈልሰሎ ህዝብ ተመዛባላይውን ይመውተሎ ኣብ ዙርያ እዚ ዝተሰናደ ሓደ ምድላውና በኹም ክደብል ندلي هي وعلي بريتوريا مسرت يتجبرلنا نايدق حالتات حلافنتهم يواصوا وعلي بريتوريا يتجبرلنا عدنا خنملس خوفينا صومينا أكين دا تدورينا نوسو صرات هساونتي حراسات يموتان الله كم دق أنستي مسرت أكين دا تدورينا مكالا خلي يلن ولا نستيتي أو جزا حد قبي تقميت حد جزا تقميت خدان كام غير يلن زي بحسرات مقبي هساونتي خن نوسو صرات خن يموتان الله بركت سوي يموتان الله ناي سلامي عندلي هذه بسلفي بكونفرنس بستفعل لما قد زقلت سيخونا سلام من لا يخل من لا يخل بتجاري يقول زل لوا هذا تجاري سلام يدل تركل يزي آدمون سلام يدل حزبون سلام يدل جن أي تعدل نبر زل لوا بوليتيكا قلولا بسنكي مرحتي هذا تجاري يا بسومنا تنجدة نبزيد النجارات يخير كم زل في اللاتيو ثلاث سلامي عندلي خبها طلع بتناي بريتوريا اسمه معنات متكل مسارات أخلاي منجس يكون توزل لمنجس من محدار تقارير خان ناي مسرح بحرينا تجبارات بتجبار تاريخ أيو خوينا جد زي أتوم أبكن دي تقارير خا كسرحوا أبكن دي مجبار أبزيون سلامي عندنا لا تهلا وتعدروا سلطنات خالي شجرة ولن يجبر جيل نتفزل له ليزل له فيدرال منجسون ناي مترت على بحر الزرق منجس أساطير أيو خلا بتوس ساخي تمترت أرخم زل له خوينو السلام مدلاي لي مدلاي كتقاررون لك كوزي وصاي كن كفت ناي بريتوريا سممعنات وصاي سلامنا عندنا الخمس ايرترا عند تقاررون مش شعبيه تقاررون تخونكا سلامنا عندنا الخمس فانو يدقفيه قالسي يدقفيه انت تخونكا سلام ونا فرس يزغي ስለዚህ ከይዱ አው ተግባር ዘየለ ናይ ደመና ኮይናት ከም ዘሎ ተህዝቡን ይፈለጥ ኩለኽና ውን ፈለጥና ሶት ልመጽ ህዝብ ትግራይ ካብ ዝሓለፈ ዝወጽሐ በደል ካብ ዝሓለፈ ሓዘኑ ዘይወጽና ሃለ ተወሰኸ ሓዘን ተወሰኸ በደል ክረክብ ስለ ዘይንደሊ سلام بتجبار كخون اللوا سلام بتجبار كخون تخيل دما تقارير خا تخايل خا شجرات خا زلوز فلالي خا نجارات بالمساق فتحون ناي مجبار عقمي كبارات تعلوا مس يزول سلازم ناي تربيزا ميت تخاطت على دبلوماسي ناي مجبار عقمي كل اللوا يا أكل انكبها الكلو يا أكل مسكا يا أكل وردت يأكل مفنقال يأكل تنيات يأكل سمات يأكل حكمنا نسان يأكل وراري زبها زلو يأكل نبزني خل أنا خبت سهلو يأكل زبز زلو بانا يكونين يأكل زبز زلو تقرأي جزيان كلوكا جزيان تتسبيو بريتوريا كلت عمت عليهن كبزي دهرك السلو زيكو هلوين يكال كشابيزي أصنعنا زلو دهري فتاري وعلي بريتورياي بملآتي التقبر أويات كلها ناي نربح له أويات تقرواي انتاي كمز سعباني فلتن سمعنا انتاي حجز اللو برد يوماي عيني بلتن ايوانو لميو مفتحك إلا الزلو لميو صباح يمانا خيت دوري توقح دي ورا بلنان ناينادي صباح ورا بلنان تمالينا بلمي حلفتنا لا لمي انا بصباح تحلفنا لمي خاخنا اني هنا يا تحتو كل زلو مفلالاي ኣብ ጠረጴዛ ንህዝቢ ብዝረብሕ ንዝዓድዚ ደው ብዘብል መልክዑ ዝነበራ ናይ ድሕሪት ታሪኽን ኣመጻጽኣን ብዘይቕል ብስ መልክዑ ንዝሕዝ ዘሎ ወለዶ ናብ ልምዓት እምበር ናብ ኩናት ብዘይእት መልክዑ ነዚ ቀጻሊ ወለዶ ኣብ ትምህርቲ እምበር ኣብ ካሊ ናይ ዘይተማእኸል ሓሳባት መዋህለል ዝኾነ እምሮ ዘይወህለሉ ኩነታት ክኸይድ ክኽእለሎ ዝብል ንትግራይ ዝጠቅም ሓሳብ ሪኦም ፖለቲካዊ ምርድዳእ ገይሮም ኣብ መንጎ ክልቲኡ ዘሎ ፈላላይ ናብ ሓደ ከምፅወሎም ንትግራይ ዝጠቅም ሓሳብ ብሓደ ኮይኖም ኩሎም ሪኦም ኣለልዮም ፈልዮም ናብ ሓደ ክመፁ ኣለዎም ኣብ ጎኑ ህዝቦምን ዝተሰወን ክሓስቡ ክኽእሉ ኣለዎም ትግራይ ትካላት ኣይበርሱ ኣለዎ
ወላቶም ደረቅ መራቅ ዝብሉ ዘለዎ ብዝሕጂ ሰዓቱን ተንትካላትና በላ እንዳ ሰነፋ ክኸዳ ከለዋ ሃፍቶምን ከምኡ ምቕፃሉ እርግጠኛ ክኾኑሎም ዘይኽእሉ ደረጃ ስለ ዝወርድ ስርዓት ክጠፍእ ከሎ ሃፍቲ ናይ ዝሓየለ እዩ ናይ ተስፋ ዝቆረፀ እዩ ዝኾን ተሓይለ ስርዓት ብዝህልወሉ ናይ ዝሰርሐ እዩ ስርዓት ክጠፍእ ከሎ መዓልቲ ግን ናይ ዝሓየለ እዩ ሃፍቲ መኪና ስኺሕስካ ነርክ ፅባሕ ከላሽን ዘሎ ወሕዲ ግክት ኸይዱስ ሕጊ የለን ማለት ስለዚ ናፍቲ ደረጃ ንሱ ክሳብ ዝኸይድ ዘገድድ ትካላትና እንዳበረሳ ናይ ልምዓት ትካላትና ይኾና ናይ ኢንስቲትዩሽናትና ንሽተይ ከም መጀመሪ ኢልና ተኺልና ዝነበርና ነገርና ሙሉእን ይፈርሳ ስለ ዘለዋ ሕፃጽያ ትግራይ ሕጂቲ ምስቲ ጥምየት ዳይሬክት ከየወዳድሮ እምበር ከቢዱኒ ልዕሊኡ ሞት ከም ዘለዎ ግን ይፈልጥ እየ በዚ ሒዝ ዝምሄድ ካይዳና ልዕሊኡ ሞት ዝሕሪት ከም ዝኽእል ግን ይርዳኒ ልዕሊ 200 ዝኾኑ ዶክተር ለዋይቆምና ኣለዉ ኣብ ትግራይ ብሎ ንሳ 6 ግምታዊ ዘጓዕ ዘለኹ ቅድም ኢሉ ካብ ዝነበረኒ ሎሚ ኮይነ ኣይኮንኩን ዘውግዕ ኣለኹ ኣብ ዝሰርሐሉ ቢሮ ናብ 25 ኣብ ዘለውዎ ዝወፀሎም ተዘርዚሩ ዝወፀሎም ሰራሕተኛታት ርኢ ኣለኹ ሰብ ስራሕ ደሊ ማስታወቂያ ክንብብና ወንፈልጦ ስርሑ ገዲፉ ስደት ዝኸድ ዘሎ ሰብሲ 25 ሰብ ሓደ ቢሮ ኣብ ሓደ ወርሒ ኣብ ዘለኹም ተባሂሉ ደብዳቤ ክወፀሎም ጠፊኦም ክትርኢ ከለኻ ንበርስ ድና ዘለና ወይስ ኣለና እና ዝብል ምጽናዕ ዘድሊ ሕፃጽና እየ ዝብል ዘለኹ ሕፃጽ ምዃናን ዘይምዃናን ከጽንዑ ኣለዎም ዝበልክዎ እምበር እዚኣ ኣብ ሕድሕድ ትካል ናበይ ገጽ ይኸድ ኣለዎ እንታይ ፕሮግረሲቭ بزخانة ملكع يودع أن يموتنا الله زبيل مثلا حتى تزقبر نيرهم وعلم هيك كفر نيرهم تهزب راح يكون صباح السرفايف عليه بلان سرفايف نقبرين خلينا بذلك عزيز لهم سكبلي نيرهم سرحتني تلفزيون تجراي غازيتني يوحنس برهانة دحري مع سرتش الدشة معلتي لومينا بيت فردي زغربا انتخون عسرت مع التلوات قصرة كم زتوهابو تاجلسو أب زحلف سمون ربع تشعت مجابيت خلتشن عسرت شمونتن سيفيل بزتخدونو أكلات كم زت عسرة استناجر له غازيتني يوحنس برهانة بمرت حلاف حسوت حبريتا كم زت خصصة تاجلس الله يوحنس أب كتما مقالك فلا كتما عيدر أب زرك بيت فرد كم زغربا بكوميشن بوليس تجراي تحيز كم زولن لما أنت أب زهو على مجابايا نمفلات تخايلو بيت فريق فلكتما عايدر بين غازيتني يوحنس برهانة نمهب نعسران 4 مجابيت خلتشحن 10 شمونتر عام تمرت قوزروته محلالفو ازي كم زيلو انتلو محبر السب مويا مراخبتي مع قناه اثيوبيا نما سرتي غازيتني يوحنس برهانة ملكيتو مغلصو سيلو اب مغلصو يوحنس تاثرولو منገድ ዘይግቡ اب بيت ማሰርት بزي فرد ጸንሐሉ ሁነታቱን زي حقاو مخانو مسغلص መንግስት ክልል ትግራይ أب اللي غازيتنياتاتن نسب مويا ميدياني بصحالو زبلو منغلتاع مفرراحن ما أسرتن دو كبلو كم زقباء حبيرو أب اللي زتفلي حساب زسقومو نتفتي محبراو ميديا غازيتنياتاتن بوليتيكينياتاتن تتناخيرو زغزالا ناي عفنا وفري أكال اتبعلي زيرو تولرانس بزبل أب اللي ناس حسابن زتفلي حساب زلو ملك أسباتن ودابتاتن زتأوجه جناي أواجي قبل ودب سالساي ويانا أب زوج أو مجلس حبيرو تجراي كاب زخنا جزء نلعلي استفعلوا حسابات زتأنا قد بوليتيكا وحواهو كله أب تتقلب له جزء كم نركب زمات أخونا نزبلة ودب الزيك أخونا تعرفوا حسابات بحيل نمقوت صار زجبر حدا جنيان أكوين من قدي زمرات حيل حو حد زبلو كبيد طفاتي فصم كم زولون صبحت حتى كم زخونن سالساوي يعني تجراي يأمن يلو كب حدقة تقليل خامت فا زوج مفتحن من داي بيراو مرد زفتروا المدرخ بيراو ذات أبزت اللبل وان بتبنجا بسلطان زتخيته حيل نزيع عدل عاتيو دك بهرة تجراي تزات يوم مواس كيناديو حنيق حيزيرو كبيبل اتمغلصي وسيخو ببهراو حالتنا حساب قالسز قبرو قدسات دك تجراي أب مهدان زي حيلي كموسيتو قليل زي بحال حيل سبنان فقودو سدتن تسفو البونتن تساطحو يركب كبل اب تግራይ አሎ ዝበሎ ሁሉ ኩነታት ተብሪሑ ሕዝውን ዝተፈለየ حساب በምስጓምን اب ዝመረጽዎ ፖለቲካዊ ዳብ ኮይኖም ንዝቃለሱ ዘለውን ተጋሩ የአስርን ይጨዊን ዘሎ ኃይል እዚ ተግባር ብህጹጽ ደው ከብሎ ይግባ ውድብና ፈቆዶ የሶር ዘሎ ደቀ ብሔረ ትግራይ ኩነታቶም ከም ዝከታተሉን ኣብ ጎን ተበደልት ወገናትና ደው ከም ዝብልን ደጊሙ ከረጋግዝ ዝደሊ ሳልሳዊ ያነ ትግራይ حزون مواطون عب زتمت بهراو ذات كل وجن شبوت من قصاص كجبر يسوعيلو أب تجراي في الترب زلوا حد شو أتري مخنيات أب تجراي حد نتشرشورنا مخاطع عمتها زوجتمون ناميدا سرحت نمرة بزبل حساب بركز ولا سجوم تاتكو صورت أني حوم يوسدون اللون كبراتن كبران زيناتنا نقص اليوم
ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ዜጋታት ኣሜሪካ ልዑል ጥንቃቐ ክገብሩ ኣተሓሳሲቡ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣብ ዘውፅኦ መግለጺ ምዕጻው ክልል ኣየርን ምስ ዝባዕ መገሻን ብእዋኑ ከጋጥም ከም ዝኽእል ዘጠንቀቐ እንትኸውን ኣብ ወጻኢ ሃገራት ዝርከቡ ኣሜሪካውያን በቲ ኣብ ቀረብኦም ዝርከብ ኤምባሲ ወይ ቆንጽል ኣሜሪካ ዝወፀ መምርሕታት ጸጥታ ተኸቲሎም ዕለታዊ ህይወቶም ክመርሑ ኣተሓሳሲቡ እቲ መግለጺ ብተወሳኺ ካብ ማእኸላይ ምብራቕ ወጻኢ ዝርከባ ዲፕሎማስያዊ ትካላት ኣሜሪካ ዕላማ ክገብራ ከም ዝኽእላን ደገፍቲ ኢራን ዝኾኑ ጉጅለታት ንረብሓን ኣሜሪካ ወይ ኣብ መላእ ዓለም ምስ ኣሜሪካውያን ዝተኣሳሰሩ ቦታታት ከጥቅዑ ከም ዝኽእሉን ኣጠንቂቑ እዚ ናይ ጉዕዞ መጠንቀቕታ ሚኒስተር ካዝና ኣሜሪካ ስኮት ቤሳንት እቲ ኩናት ኣብ ቀረባ እዋን ከይውዳእ ከም ዝኽእል ድሕሪ ምምልካቱ እዩ ተባሂሉ እቲ ሚኒስተር ንኤንቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣሜሪካ ነቲ ኩናት ንምምዋል እኹል ገንዘብ ከም ዘለዋ ሓቢሩ ሓደ ግዜ ወጥሪ ንምቅላል ነገራት ምግፋሕ የድሊ ክብል ሓቢሩ ኣቐድሚ ፕሬዚደንት ትራምፕ ንመራሕቲ ኢራን ናይ መወዳእታ መጠንቀቕታ ሂቡ ኣብ ውሽጢ 48 ሰዓታት መጻወ ሆርሙዝ እንተኸፊቶምዎ ሰራዊት ኣሜሪካ ንመሳለጥያታት ጸዓት ኢራን ብምጥቃዕ ካብቲ ዝዓበየ ጀሚሩ ንኹሎም ከጥፎም ምዃኑ ሓቢሩ ነይሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወሃቢ ቃል ሰራዊት ኢራን ኣሜሪካ ብትሕቲ ቅርፂ ነዳድ እንተደኣ ጥቂዓ ኢራን ሕነ ክትፈድም ምዃና ጠንቂቑሎ ኮሎኔል ኢብራሂም ዞሎፋጋሪ መንግስታዊ ማዕኸን ዜና ኢራን ኣብ ዝሃቦ መግለጺ መሰረተ ልምዓት ነዳድን ጸዓት ኢራን እንተደኣ መጥቃዕቲ በፂሕዎ እቲ ኣሜሪካን ዘባዊ መሻርክታን ዝጥቀምሉ ትሕቲ ቅርፂ ነዳዲ ጸዓት ቴክኖሎጂን ሓበሬታን ጨውማይን ዝጸርግ ትሕቲ ቅርፂ ክውቃዕ ምባሉን ተሓቢሩ ኣሎ ቻይና ኩናት ኢራን እንተተጋዲዱ ኣብ ዕዳጋ ዓለም ኣዝዩ ሕማቕ ኩነት ክፈጥር ይኽእል ክትብል ኣጠንቂቓ ቻይና ኩሎም ኣብቲ ኣፍ ደገ ሆርሙዝ ዝጽሎ ዘሎ ኩናት ኣሜሪካን እስራኤልን ኣንጻር ኢራን ዝተሳተፋ ወገናት ወታደራዊ ስርሒታት ከቋርጹን ክፋእ ኩነት ከይፍጠር ድማ ናብ ዘጠን ልዝብን ክምለሱን ተማሕጺና ወሃቢ ቃል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ሊንጂያን ብዛዕባ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንኢራን ነቲ ቁልፊ መገዲ ማይ መራኸብ ዳግማይ ክትኸፍቶ ጸቕጢ ምግባሩ ብዛዕባ ሕቶ ምምላስ ተጻብኦታት እንተቐጺሉን እቲ ኩነታት ዝያዳ እንተተበላሹን መላእቲ ዞባ ኣብ ህውከት ክጥሕል ክብል ተዛሪቡ ሓይሊ ምጥቃም ናብ ሕማቕ ኩነት እዩ ዘብጽሕ ብምባል እቲ ኩናት ብመጀመርታ ክጅምር ከም ዘይነበረ እዩ ዝገለጸ ሰብጻብ ዜና ሮይተርስ እዩ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝካየድ ዘሎ ግጭት ኣብ ሓደገኛ ብርኪ በፂሑ ኣሎ ክብል ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ገሊጹ ኣብ ጥቓ መሃዝቲ ዩራኒየም ናታንዝን ኢራንን ማእኸል ምርምር ኒውክለር ዲሞናን እስራኤልን ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ጥዕና ህዝብን ድሕንነት ከባብን ከቢድ ሓደጋ ከም ዝስዕብ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ገሊጹ ዓለም ለኸ ኤጀንሲ ኦቶሚክ ሰዓት ኣብዞም ቦታታት ዘጋጥሙ መጥቃዕታት ይምርምር ከም ዘሎን ክሳብ ሕዚ ዝኾነ ዘይተለመደ ደረጃ ጨረርታ ከም ዘይረኸበን ገሊጹ ይኹን እምበር ከም ኣገላልጻ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ንኒኩለራዊ ትካላት ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ክሕሰብ ንዘይኽእል ቅልውላዊ ጥዕና ዘቃልዕ ብዝብል ኣጠንቂቑ እቲ ግጭት ካብ ዝጅምር ኣትሒዙ ውድብ ጥዕና ዓለም ኣብ 13 ሃገራት ንዝርከቡ ናይ ባዕሉ ሰራሕተኛታትን መሻርክቲ ውድብ ሕቡራት ሃገራትን ክመጽእ ዝኽእል ኒኩለራዊ ሓደጋ ንምድላው ስልጠና እናሃበ ከም ጸንሐ እቲ ዋና ዳይሬክተር ገሊጹ እዚ ዝወሃብ ዝነበረ ስልጠና ኒኩለራዊ ሓደጋ ምስ ዘጋጥም ክመጽእ ዝኽእል ሓደጋ ህዝባዊ ጥዕና ብዘተኣማምን መንገዲ ንምክልኻል ንምምላስን ዝዓለመ እዩ ክብል እቲ ዋና ዳይሬክተር ገሊጹ ዶክተር ቴድሮስ ትካላት ጥዕናን ተሃዋሲ መሰረተ ልምዓትን ብዝኾነ ይኹን ዋጋ ካብ መጥቃዕቲ ክሕሎ ከም ዘሎን ሰላም እቲ ዝበለጸ መድሓኒት እዩ ክብል ገሊጹ መወዳእታ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኩሎም ወገናት እቲ ግጭት ዝለዓለ ወታደራዊ ልጓም ክገብሩን ኒኩለራዊ ሓደጋ ከላዕሉ ኣብ ዝኽእሉ ተግባራት ክቁጠቡን ጸዊዑ መራሕቲ ነቲ ኩነታት ካብ ዘጋድድ ናብ ሰላማዊ ድርድር ክምለሱን ንጹሃት ሲቪላት ካብ ዝኸፍአ ሳዕቤን ክከላኸሉን ተሓሳስቡ እቲ መጥቃዕቲ ኣብ ርእሲ እቲ ዞባዊ ሰላም ምዝራግ ዓለማዊ ሓደጋ ጥዕና ከስዕብ ከም ዝኽእል ኣስሚሩልን ቁልጡፍ ዲፕሎማስያዊ ፍታሕ ክግበረሉን ጸዊዑ ኣብ መወዳእታ ቲቤስ ቲቪ ስሩዕ ፈነወ ካብ ዝጀመረሉ እዋን ፈሊሙ በቦወርሑ ፍሉይ ናይ ትኩረት ኣንፈት እናነጸረ ዜናን መደባትን ቀሪጹ ኣብ ምፍናው ምጽንሑ ይዝከር እዚ ሒዝናይ ዘለና ወርሒ መጋቢት ኣብ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ዝቐጸሉ ዓበይቲ ህዝባዊ ጸገማት ሕዚ እውን ስፍሓትን ዕምቆትን ወሲኾም ይኸዱ ምህላዎም ስዒቡ ይፈርዝ ዘሎ ክብሪ ብሄር ይሃስስ ዘሎ ድሙቕ ታሪኽን ይብተን ዘሎ መንነታዊ ባእታን ስጋኣት ኩናት ሓዊስዎ ክፈጥሮ ኣብ ዝኽእል ውድቀት ዘድህበ ኮይኑ ናሃረ ኩናት ንምክልኻል
بايتا سلام المسفحن كمچو أبغداسنت متشا حدش منغستنت تግራይ ዘደህበ ይኸውን ብቀንዱ አብሊቅ አን ፖለቲከኛታትን ተዓድ ዝራይ ዘሎ ተኽንታት ተቃርኖታት ረብዓ ህዝቢ ሒዞም ዝኸዱ ጎነጻትን ተአሪሞም ማእኸልነት ህዝቢ ትግራይ ናብ ንቡር ምምላስን ኣብ ምጥጣዕ ክብሪ ብሄርን ሓለዋ መንነትን ታሪኻዊ ሓላፍነት ዝዋጽ ሕብረተሰባዊ ትካል ምጥያሽን ቀንዲ ትኹረት እዝወርሕ እዩ ትግራይ ካብ ኣትያቶ ዘላ ኩሉ መዳያው ጸገም ክትወጽን ህዝብና ናብ ግቡእ ክብሩ ክምለስን ኣብ መንጎ ኣሕዋት ዝህሉ ሰናይ ኣገዳሲም ስደጋው ሓልታ ዝግበር ልዝብ ኣዋጻይ ምዃኑ ዝኣምን ትካልና ኣድላይነት መጠሻ ባይቶ ዝምልከቱ ዝተፈላለዩ ትሕዝቶታት እናቀረጸ ይፍንው ኣሎ ጠቕላላ ዜና መደባቱን እውን ናይዚ ናይ ትኹረት ኣንፈትሲ ዘነጻጸረ እዩ ንሎሚ ኮይኑ ተማዛቢልና ብ2013 ባሕታ ሓደ ዕለት ሓደ ሕዳር ተማዛቢልና ብቱ ዝነበረ መንገዲ ዕንቅፋታት ኩነታት እሱ ተጻዊሩ ብእግሪ ካብኡ ተሲና ኣብ ተንብየን ቆላ ኣብ ተንብየን ገጠራ ገጠር ተጓዒዝና ናብ ከተማ ዓብዪ ዓዲ ቆላ ተንብየን ዘሎ ገጠር ከተማ ዓብዪ ዓዲ ኣቲና ኢና ኣብ ዓብዪ ዓዲ ተዓቂብና ከም ነበር 4 ዓመትን ልዕሊኡን ጌርና ኣለና ብመዓልታት እውን 1530 መዓልቲ ጌርና ኣለና እዚ ኣብ ተንብየን ዝርከብ በዝሒ ተማዛባላይ ከዓ 68000 እዩ ተማዛውልን መጸ ዞባ ምዕራብ ካብ ዞባ ምዕራብ ካብ ሰሜን ምዕራብ ካብ ኢሮብ ካብ ክልል ውጪ እዚ ተጣራቅም መጸ በዝሒ ህዝቢ ኣብ ከተማ ዓብዪ ዓዲ መማእኸል ኮይኑ ልዕሊ 68000 ኣሎ ኣብ ቀይሕ ተኽሊ ካብ ጉያ ወርቃምባ ካብ ጣንቋ ብርገለ እዚ ተገጠራ ገጠርን ሓፈቆ እዩ ዓብዪ ዓዲ እዚ ህዝቢ እዚ ከዓ ወኪልን ለኣኸና ጸገም ናይቱ ሕብረተሰብ ክንነግር ኢና ናውዚ መምጽኢና ተጸገም ኩነታት ከዓ ዓድና መልሱና 3 ነጥቢ ዓድና መልሱና ዓድና ግዛኣት ትግራይ ይመለስ ኑር ግዛኣት ትግራይ ናቦቱ ይመለስ ዓድና ብውሕስ ጌርኩም ናብ ዓድና ምለሱና ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ካብ ንነበር ኣብ ቸንዳ ትነበረ ቸንዳ እውን ተቐዲዱ እታ ኣድዋ እትወልድ እቱ በረኻ ዝወፀ መንእሰይ እውን ብበረኻ ከይዱ ፍርቁ ናብ ሱዳን ከይዱ ፍርቁ ናብ ኤርትራ ተጓዒዙ ከይዱ እዚ ሽግር ዘሎ ከቢድ ጸገማት ብውሕስ ኮይኑ ናብ ዓድና ንክንምለስ ኢና መጺናዮ ዘለና ጥርዓን ሕክምና ጎደሎን ብዙሕ ጸገማት ኣዶይታት ብዙሕ ኩነታት ሽግር ስለንሎ ንሕና እቱ ወኪልን ሰደደና ህዝቢ ዝጥርዓን እዚ ንክንነግር ኢና ናውዚ መጺና ምሱ ሕዙሕ ዝናና ኣብ ማእኸል ከተማ ብዙሕ ጸገማት ንረክብለ ህዝቢ ኣብ ቸንዳን ኣብ ኣስፓልትን ይተዘርግሕን ንኡ ግን ርእዩ ሃገራት እውን ርእየን ዓለማት እውን ውዕል ፕሬትርያ እውን ኣብ እዋን ክፍጸም ተፈጺሙ ናብ ንውር መረበቱ ንክምለስ እቲ ህዝቢ እዚ ኢና እዚ ትጥርዓልና ትንወከለና ህዝቢ ከዓ ልዕሊ 68000 እዩ እዚ ጥርዓን እዚ ከምዚ እናበልኩም ኣቕርቡልና ብማሊና መጺና ምስ ሕጸጽታና ናብ ዓድና ምለሱና ናብ መረበትና ንመለስ ግዛኣት ትግራይ ናብ ንውር ይመለስ ብዝብል መሰረት እዚ ተሓሳብ ኣፈላላይ ፖለቲካ መሪሕነት ክጸልዎ ይኸውን ንክጸልዎ ግን ንሕና ኣይንምነይን ሓባር ኮይኖም ሶሚሮም ሓንቲ ትግራይ ኮይና ኢትዮጵያ ምስ ፌደራል ተሓባቢሩ ናብ ሓደ ክኸውን ኢና ንሕና ትንምነዮ እምበር ኣፈላላይ ንክፍጠር ኣይንብልን ግን ተፈላላይ ብምዃን ግን ንኣና ሓሲብና ኣሎ 4 ዓመትን 5 ወርሕን ጌርና ኔና ኣውዚ ክንነብር ከዓ ፌደራል መንግስቲ ይኹን ናይ ክልል መንግስትና ኣለውን ተስማዓሚዖም ናብ ንውር መረበትና ይምለሱና ኢና ንብል እዚ ከዓ ሃገራት እውን ንኽሰምዖ ሰብኣዊ መሰላት ኩሉ ሰሚዑ ዝነገር እዚ ቶም ደራደርቲ ኣካላት እውን ብጥብቂ ሒዞም እቱ ህዝቢ እዚ ልዕሊ 2 ሚልዮን ገለን ካብ ዞባ ምዕራብን ካብ ኩሉን ተፈናቒሉ ህዝቢ ናብ ንውር መረበቱ ንክመልስዎ ኢና ኣብየታ ናቐርብ ለና ናብ ሃገራት ናብ ኩለን ናብቶም ላዕለዎት ዝበሃላ ኣመራራሕ ኢና ኣብየታ ናቐርብ ለና ኣተሰላም በለኺ ኣተሰላም በለኺ ክልተ ደቅና ነዋዲኺ ውልድን ዋላደን ነባሊዒ ዓዲ ሓጎስ ነይሩ ዓዲ መርዓ ዓዲ ዓበይቲ ዓዲ መንእሰይ ነይሩ ዓዲ ቆልዓ ዓዲ ተስታይ ነይሩ ዓዲ ጣዓ ኣንታ ዝኩሉ ናበይ ኣሎ ህዝብና ሰላም ይበል ኣሎ ክቡራትን ክቡራንን ዜናታትና ክትከታተሉ ፀናሕኩም ይመስል ነይሩ ምስ ካልኦት ዝተረፉ ምድላዋት ቤስ ሓቢርኩምና ፀንሑ ሰላም